کوشش جاری ایں، جہد جاری ایں، ہنی کس پجاہ نیاریت منا۔ کوشش جاری ایں، جہد جاری ایں، ہنی کس پجاہ نیاریت منا۔ الما کئیت یک روچے ہر کس پجاہ کاریت منا۔ شراں شر و ہراباں ہراب گوشتگ منا۔ شراں شر و ہراباں ہراب گوشتگ منا۔ ہر کسی ہمینچک ضرورت بیتگ، ہمینچک پجاہ آورتگ منا۔ Welcome to my YouTube channel انور غلام آفیشل۔ ہرچ ہما برات و سنگت نوک اتکا، شمارا گوں دست بندی ہے کہ منی یوٹیوب چینل بزاں کہ انور غلام آفیشل ءَ لائک بکنت، سبسکرائب بکنت، بیل آئیکن ءِ گھنٹی کو الما بجنت، تاکہ ہرچ وہدا ما نوکی ویڈیو اپلوڈ کناں، درستاں چہ پیسر شمارا سر بباں، شما چارتے کت بکنے، شما منی حوصلہ افزائی و دل بڈیا کت بکنے۔ ما ہمے پیما، ہمے دابا، وشیں وشیں پنت و نصیحتیں قصہ، وشیں وشیں گپ و ہبر شما دیما آورت کت بکناں و شمارا انٹرٹین کت بکناں۔ منی مدام منی برات و سنگتاں ہمے کوشش کہ وتی کستریں براتاں، وتی کستریں سنگتاں موٹیویٹ بکناں، آہاں سرپدی بدیاں۔ ہرچی کہ من زاناں، آ گپاں وتی براتانی گوما، وتی گوہارانی گوما، وتی کسترینانی گوما شیئر بکنانی۔ منی برات و سنگتاں، ما شما یک چیزے مدام اشکتگ، وتی سنگتانی دپا، وتی کماشانی دپا، کہ وہدے کہ جنگلا شیر کہ گرگ جنتیں، گڑا بلاہیں بلاہیں ترمہان تچگا دمانی ہوں دیر نہ کناں۔ ما شما اے گپ ہم اشکتگ کہ شیر ءَ جنگل ءِ واجہ گوشنت، بزاں جنگل ءِ راجا، جنگل ءِ بادشاہ گوشنتی۔ نی جنگل ءِ واجہ شیر ءَ پرچہ گوشنت؟ شیر ءَ جنگل ءِ واجہ، بزاں جنگل ءِ راجا ہمے واسطہ گوشنتیں کہ شیر پچ گرگ زانت، جنگ کنگ زانت، شکست ورگ نہ زانتیں۔ اگاں ما شما بچاریں جنگل ءِ توکا شیر ءَ چہ مستریں بلاہیں بلاہیں دلوت یا جانور ہستاں کہ شیر ءَ چہ جسم ءَ، قد و کاٹ ءَ مستراں، بلے اگاں درست ہور بباں و شیر ایوک و تنہا ببی، ہمے ایوک و تنہائیں شیر چو کوہ پیما درستیں دلوتانی، درستیں جانورانی دیما مک بی و درستاں تچگا مجبور کنتیں۔ اے شیر کوالٹی ایں۔ نی من وتی کستریں برات و سنگتاں جست کنگ لوٹاں کہ آیا شما ہوں شیر بیگ لوٹے؟ اگاں شما شیر بیگ لوٹے، گڑا شیر پیما زندگی گوازینگ ءِ آسانیں طریقہ ہمشی ایں کہ شکست ہچبر قبول مکنیت، بلکہ شیر پیما جنگ کنگ ءِ عادت وتی توکا پیداک بکنیت۔ مصیبتانی گوما جنگ کنگ، مشکلاتانی گوما جنگ کنگ، پریشانیانی گوما جنگ کنگ، حالاتانی گوما جنگ کنگ ءِ عادت وتی توکا پیداک بکنے، شمے زندگی ہوں چو شیر پیما گوزیت۔ انی مئے شمے دستا ایں کہ ما شما کجام پیما وتی زندگی ءَ گوازینگ لوٹیں۔ منی برات و سنگتاں، ہرچ انسان توکا دو شریں کوالٹی ہست و خرابیں کوالٹی ہم ہست۔ مثلاً مئے توکا پازیٹیو ہم ہست، نیگیٹیوٹی ہم ہست۔ وہدے کہ ما کسان ایں، مئے توکا پازیٹیو چیز زیادہ ہستیں، گیش ہستیں۔ بلے ہمینچو کہ ما مزن بیان بیں، مئے عمر مزن بیان بی، یک ایج یا کائیں ما، مئے توکا پازیٹیو چیز کم بیان باں، نیگیٹیو چیز زیادہ مئے ذہن توکا، مئے دماغ توکا، مئے دل توکا جاگہ کننتیں۔ ہمے نیگیٹیو چیز مارا دیم روگا نیلنتیں۔ مارا اوشتائیننتیں۔ ما ہما کسانیں چک نہ بیں کہ مئے خیال، مئے فکر پازیٹیو بیتا۔ مرچیگیں اے نفسا نفسی دورا یک زہریں حقیقتے، کسی منیتی یا کہ انکار کنتے، بلے اے حقیقتے کہ ما مدام وتا گوں یک دومیگا کمپیئر کنیں، مقابلہ کنیں۔ ما ہچبر اے فکر ءَ نہ کنیں کہ اگاں دیم ءِ مردم سکسس بیتگ، کامیاب بیتگ، دیما شتگ، مرچی کرا شریں لوگے ہست، شریں گاڑی ہست، موٹر سائیکلے ہست، شریں موبائل دستا ایں، آئی ءَ اے چیزانی پچگرگ واسطہ، اے چیزانی حاصل کنگ واسطہ چنچک محنت کتگ، چنچک شپا بے واب بیتگ، چنچک وتا تکلیف کتگی، چنچک وتی ہید ریتکگ، چنچک وتی ہون ریتکگ۔ ما گوشیں بس آئی انچو رستگاں، منا ہوں ہمے چیز برساں۔ یات بکن منی برات و سنگتاں، بغیر تکلیفیا، بغیر وتی ہیدانی رچگا، بغیر وتی ہون رچگا، بغیر وتا پریشان کنگا، مصیبتاں فیس کنگا، ہچ چیز دنیا ءَ نرسیت۔ ما گوشیں ہر چیز مارا انچو برسیت۔ مپتی گاڑی مئے پاد چیرا ببیت، شریں موٹر سائیکلے مئے پاد چیرا ببیت۔ ما سمارٹ ایں، سمارٹ نہ ایں، بلے مئے یک سمارٹ فون یعنی شریں آئی فون مئے دستا الما ببیت۔ اشانی واسطہ منی برات و سنگتاں کوشش بکنیت، محنت بکنیت، جہد بکنیت، علم نیمگا بریت و چو شیر پیما شکست ہچبر قبول مکنیت۔ حالاتانی گوما، مشکلاتانی گوما، پریشانیانی گوما جنگ کنگ ءِ عادت وتی توکا پیدا بکنے، ہر چیز شمے پادانی چیرا وت کئیتیں۔ پرچا کہ اللہ تعالی ہر چیز انسانا دنتیں، نوازیتیں۔ نی اے انسان ءِ دستا ایں کہ انسان اللہ تعالی ءِ نوازتگیں، داتگیں چیزانی سرا چنچک فائدہ چست کن۔ اللہ تعالی درستاں چہ شرتریں چیز ادا مان کتگ۔ مئے گوں شمے دماگا عقل داتگ۔ اگاں ما شما ہما دماگا، ہما عقلا وتی سوچ، وتی فکر ءِ مطابقا استعمال بکنیں، دنیا ءَ ہچ چیز ناکام نہیں، مشکل نہیں۔ ہر چیز ممکن ایں، ناممکن نہیں۔ ہچ انسان ءِ واسطہ نیگیٹو چیز بہ مسوچیت، فکر مکنیت۔ بلے من زاناں کہ من اے گپا کناں، باز سنگت گوشیت تو وت تنقید کنے۔ تنقید بکنیت، لیکن آئی ءِ اصلاح ءِ واسطہ، آئی ءِ بہتری واسطہ، آئی ءِ کارانی سرا، شخصیت، آئی ءِ ذات سرا، آئی ءِ جند سرا قطعاً نفرت مکنیت، بلکہ ہمائی ءِ کارانی سرا تنقید بکنیت تاکہ ہرچ مردمے وتی کارا بہتر کت بکن۔ کسی واسطہ ہرابی وتی دل توکا میاریت، بلے کسا اے اجازت ہم مدیت کہ یکے مئے شمئے واسطہ ہرابی کت بکنت۔ منی برات و سنگتاں، اگاں شمارا مرچیگیں اے کسانیں موٹیویشنل ویڈیو دوست بیت، گڑا مرچیگا چہ وتی دل توکا، وتی دماغ توکا اے گپ بکنے کہ مارا چو شیر پیما زندگی گوازینگی گیں، چو شیر پیما ہر چیز حاصل کنگی گیں و چو شیر پیما مشکلاتانی گوما، مصیبتانی گوما، پریشانیانی گوما، حالاتانی گوما مقابلہ کنگی گیں و دیما روگی گیں۔ و ہرچ ہما مردم کہ مصیبت، مشکل، پریشانی و حالاتانی مقابلہ کت کنت، آہانی دیما چو کوہگا مک بیت کنت، کامیابی وت شمے پادانی چیرا کئیتیں۔ علم نیمگا توجہ بدیت، زانت نیمگا توجہ بدیت، حق ہمراہداری بکنیت، راست ہمراہداری بکنیت۔ دروگ ستر طاقتور ببیت، ستر آئی مردم ببیت، آئی دیما مک ببیت۔ اگر شمارا اے کسانیں ویڈیو مرچیگیں دوست بیت، گڑا وتی کستریں برات و سنگتانی گوما شیئر الما بکنیت، تاکہ منی حوصلہ افزائی و دل بڈی ببی و ما شمارا ہمے پیما موٹیویشنل ویڈیو جوڑ کت و دیم دات کت بکناں۔ دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلاما یاد بکنیت۔ سلامت بات، بلوچ زندگ بات۔